خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر شەھىرىدە ھېيتگاھ مەسچىتىگە يېقىن يەردىكى بىر مەسچىتنىڭمۇ قەھۋەخانىغا ئۆزگەرتىلگەنلىكى ئاشكارىلاندى. ۋىۋىسكىسىغا خىتايچە قەھۋەخانا دەپ يېزىلغان بولسىمۇ، لېكىن ئىچىدە بىر نەچچە تۈرلۈك ھاراقنىڭ تىزىپ قويۇلغانلىقى ۋە ئۇلارنىڭ باھاسىنىڭ ئوچۇق كۆرۈنۈپ تۇرىدىغانلىقى بىلدۈرۈلدى. گرېتسىيەنىڭ پايتەختى ئافىنادا ئۆتكۈزۈلگەن خەلقئارا جۇجىتسۇ مۇسابىقىسىدە 12 ياشلىق ئۇيغۇر قىزى ئادىلە ھوشۇروۋا چېمپىيونلۇققا ئېرىشتى. قازاقىستانغا ۋاكالىتەن مۇسابىقىگە قاتناشقان ئادىلە تۇنجى قېتىم چېمپىيون بولۇپ، ئالتۇن مېدالغا ئېرىشكەن. خەلقئارا جىنايى ئىشلار ساقچى تەشكىلاتى ئىنتېرپولنىڭ باش كاتىپى جيورگېن ستوك خىتاي دائىرىلىرىدىن 29-سېنتەبىردىن بۇيان ئىز-دېرىكى بولمىغان ئىنتېرپول رەئىسى مېڭ خۇڭۋېي ھەققىدە چۈشەنچە بېرىشنى تەلەپ قىلدى. باش شتابى فرانسىيەنىڭ لىئون شەھىرىگە جايلاشقان ئىنتېرپول رەئىسىنىڭ يوقاپ كەتكەنلىكى 5-ئۆكتەبىر ئېلان قىلىنغان ۋە ساقچىلار بۇ ھەقتە تەكشۈرۈش ئېلىپ بېرىشنى باشلىغانلىقى بىلدۈرۈلگەن ئىدى. ھىندىستان پارلامېنت ئەزاسى ئامارىندېر سىنگ چېگرا قوشنىسى بولغان پاكىستاندا كۈنسايىن ئېشىۋاتقان خىتاي تەسىرىنىڭ زەھەرلىك چېكىملىك يولى ئارقىلىق ھىندىستان ئارمىيىسىگە قىلىنغان ئۇزۇن مەزگىللىك يوقىتىش ئىستراتېگىيىسى ئىكەنلىكىنى ئېيتتى. خىتاي-پاكىستان ئىقتىساد كارىدورىنىڭ كىرىش ئېغىزى بولغان گۋاداردا بىر خىتاي مەھەللىسىنىڭ قۇرۇلۇشىمۇ يەرلىك بەلۇجلارنىڭ نارازىلىقىنى قوزغىغان ئىدى. ھىندىستاننىڭ بومباي شەھىرىدە ئۆتكەن 10 ئايدا 90 كىشى چوشقا زۇكىمى سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلدى. يەرلىك تاراتقۇلارنىڭ خەۋەر قىلىشىچە، يانۋاردىن بۇيان چوشقا زۇكىمى دەپ ئاتىلىدىغان H1N1 ۋىرۇسى سەۋەبلىك 90 كىشى ھاياتىدىن ئايرىلغان. 30دىن ئارتۇق كىشى چوشقا زۇكىمى ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان بولۇشى مۇمكىن دەپ قارىلىپ، بالنىسقا ئېلىنغان.